সূরাতুল মাউন মাক্কিয়াহ বিসমিল্লাহির রহমানির রহিম أرأيت الذي يكذب بالدين أرأي همزة زبر را زبر را أرى همزة يا زبر أي أرأي تل تلم زبر تل لم زبر لا تل زل يا زرزي تلذي يبش يو أرأيت الذي يكذ كبزل زبر كذ زل زرزي كذي بابشبو كذب بالدين بدل زر بد داليا زر دي ننزرني بالدين أرأيت الذي يكذب بالدين যারা ভিডিওটি দেখছেন তারা অবশ্যই লাইক করে দিয়ে চ্যানেলটিকে সাবস্ক্রাইব করে দিবেন فذلك الذي يدعو اليتيم فزبر فا زل خرج زبر زا فزا لم زرلي فزالي كل كاب لم زبر كل لم زبر لا كلا زليا زرزي فذلك الذي يدعو يا زبر يا دال عين بش دع عين لم بش عل يدعو يا زبر يا تا يا زرتي ميم زبر ما يتيمة فذلك الذي يدعو اليتيم واو زبر و لام الف زبر لا ولا يا زبر يا ولا يحد حد دوت بش حد دوت بش دو حد على عين زبر ع لام خرج زبر لا على تو زبر تو عين الف زبر ع تو على تو مل ميم لام زر مل مس ميم سنزر مس مل مس كين كابيا زر كي ننزرني مسكيني ولا يحض على طعام المسكين فوي فزبر فا ويا زبر وي فوي لم لم دوي بش لول فويلول لم لم زر لل فويلول لل من بشمو فويل للمصلين صوت لم زبر صل لم يزر لي نون زبرنا مصلين فويل للمصلين الذين هم ألف لم زبر لم زبر لا زليا زرزي نون زبرنا الذين هم همين بش هم الذين هم عن عين نون زبر عن صاد زبر صا لام الف زبر لا عن صلاة تازرتي عن صلاتي همين زر هم سين الف زبر سا صلاتهم سا هوا بشهو نون زبرنا ساهون الذين هم عن صلاتهم ساهون الذين هم يراءون ألف لام زبر لام زبر لا زليا زرزي نون زبرنا الذين همين بش هم الذين هم يا بش يو را আলিফ জবর র উপরে মোটা চিহ্ন চার আলিফ টানতে হয় الذين هم يرا
হামজা পেশ ও নুন জবর না ইউরাউনা আল্লাযীনা হুম ইউরাউন ওয়ায়াম ওয়াও জবর ওয়া ইয়া মিম জবর ইয়াম ওয়ায়াম নুন জবর না ওয়ায়ামনা হাইনো পেশ উ ওয়ায়ামনাউ নুন লাম জবর নাল মিমাল বি জবর মা নাল মা আইনো পেশ নুন জবর না নাল মাউনা ويمنعون الماعون صدق الله العظيم চ্যানেলটা সবাই সাবস্ক্রাইব করে দিবেন এবং একটি লাইক করে দিবেন